ራይማ መጀመሪያ ነዚ ዓለመት እንክትከብር ፈአደኛ ብምሃንካ ብሽም ሓልዮት ሰብአ መሰላት ኤርትራ ከምስክነካ ፈቱ እስካ ከምእተው ክኾነና ብሕፅር ዝበለ ምስ ነብስካዶ መላልኸልና ሽመይ ኣባደይ ገብረ መስቀል ይበሃል መበቆል ዓደይ ኣኩሎ ግዛይ ንዝዋፀሮና ኣኽራን ክነን ይበሃል ተወለድ ኩሉ ቦታ ኣብ ኢትዮጵያ እዩ ተወሊድ ዓብየ ኣብ ኢትዮጵያ ዓብየ ሽዑ ከዓ ግዜ መግዛእት ስለ ዝነበረ ብዙሕ ክስታይ ክኸውን ኣይከኣለን ግን ኤርትራዊ ኣብዚ ከደ ከይዱ ኣቦኡ ኣበይ ዓዲ ምዃኑ ካብ ብንእሽተኻ ንድሕሪ መድሚሉ ዕብዮካ ዓድኻ እንታይ ምዃንካ ክትፈልጥ ትኽእል ኢኻ ድሕሪኡ ኤርትራዊ ምዃነይ ዘን ኣኽራን ምዃኑ ዓደይ ብ52 ከም ተሰደዱ ገለ ይነግረኒ ነይሩ ብኢትዮጵያ ኣቋፅራ እዚ 52 ድሕሪኡ ተኽላይ ሓወይ ንሜዳዊ ከይዱ ድሕሪኡ ክብራ ሓፍተ ከይዳ ሽዑ ናይዚ ፅልዋታት ንሜዳ ክወፅእ ተቐሲበ ማለት እዩ ስለዚ ብ1989 እዩ ዝኸውን ዘሎ ድሕሪኡ ተዓሊመ ኣብ ኩሎ ሰራዊ 7 ብርግድ 20 ካልኦት ወጠሮ ተመድበ ድሕሪኡ ድሕሪ ባፅዕ ሓራ ምኳን ድሕሪኡ ናይ ደቂ ኣምሓረ ናይ ደቡብ ቀፂሉ ድሕሪ ሓደ ዓመት ኣብቲ ግንባር ናይ ደቂ ኣምሓረ ምርብራብ ኣብቲ መጨረሻ ኣከባቢ 9 መጨረሻ ማለት እዩ ተኽሊጥ ነይሩ ተኽሊጥ ናይ ውድብ ኣብ 88 ኩሎ ሰራዊት ብርግድ 35 ካልኦት ወጠርኒ ኣብኡ ከዓ ተመዲበ ማለት እዩ ተኽሊጥ ነይሩ ሽዑቡ ውድብ ደረጃ እቲ ተኽሊጥ ነሩ ድሕሪ ትናፅነት እዩ ስለዚ ኣብ 88-35 ምርገድ ካልኦት ወጠረኒ ነረ ማለት እዩ ሕራይ እምበር ድሕሪ ናፅነት ምፃ ሕጂ ድሕሪ ናፅነት ኣበይ ነርካ ድሕሪ ናፅነት እንታይ ኩነታት ኣጋጢሙካ ብወገንካ ኣበይ ተመዲብካ ስራሕ ነርካ ከመይ ነይሩ እቲ ኩነታት እስከ ኩሉ ዕለና ድሕሪ ናፅነት እኳ ተጣይሰ 94/7 ተጣይሰ ምስ ተጣይስኩ ልቸንሳ ኣውፅኡ ኢሎምና ናይ ጨው ገለ ናይ ጨው ልቸንሳ ይቦምና እስከቲ ናይ ምጥያስ ፕሮሰስ ከመይ ነይሩ ኣብቲ እዋን እ ምጥያስ ፕሮሰስ መጀመርያት መርመራ ገይሮም ኣለማህረም ስለ ዘለኒ ናይ ርእሲ ነገና ናይ ሕቆይ ተሃሪመ ስለ ዝነበርኩ ብማህረምቲ ኩሉ ተጋድላይ ቆመቱ ኣካለ ስንክልንኡ ገለ ምዝገብ ነይሩ ድሕሪ እታ ኦርኒ ናይ ኩሉ ምስ ተመዝገበ እቲ ምጥያስ መፅኡ ቅድሚ ናይ 9 ምጥያስ ነይሩ ድሕሪኡ ናባና ማለት እዩ ስለዚ እቲ ምጥያስ ብ10,000 ብ5,000 እዩ ነይሩ ነቶም ቀዳሞት ብ5,000 ብ10,000 ማለት እዩ ግን ልቸንሳ ኣውፅኡ ኢሎምና እቲ ልቸንሳ ናይ ጨው ምስ ኣውፃና እውን በዓል ናይና ክንነግሩ ኢሎምና ተጨውኩምና ኣይከኣሉን ሸይጥና ኢና ክንመኩም ልቸንሳካ ተመዝግብ በፂሓ ትካላ ብሉካ ክንዲዚ ገንዘብ ይቡካ ስለዚ ክንደይ በፂሕካ ክንደይ ኩንታል ተዓድልካ ትፍለጥ ኣይትኽእል ኢና ጥራሕ ገንዘብ ኢካ ትቕበል ስለዚ ንሕና መሲሉና ሓደ ኩንታል ሓደ መኪና ክቡና ጨው ኣብዚ ሸጥና ክንሸጦ ንሶም ግን ኣብቲ ቀይሕ ባሕር ዝበሃል ካድጋ ተሰርዕ እቲ ልቸንሳካ ኣብኡ ትገብሮ ሽዑ ኣይከሰብካ ንብሉካ ከሲብካ ብሉካ ዝሃብካ ሓዝካ ትኸይድ ንግዲ ከምዚ ተጀሚሩ ንግዳይ ተጋዳላይ ነገዳይ ኣይኮነን ሓቢርካ ናይ ምሉእ ኣለዎ ድሕሪ እቲ ንግዲ ኣነ ነገዳ ይኮን ሓደ ኩላና ተኣኪብና ንኸይድ ሓደ ዓይነት እዩ ጅንጅብል ድሕሪ ፅዕና ኣለኹ ወደቀ ጅንጅብል ፅዕና ኩ ጅንጅብል ፅዕን ተጋዳላይ ድንሽ ኮይኑ ድንሽ ተጋዳላይ ፅዕን ስለዚ ወላ እንተተሸጠ እንተተለወጠ ተጋዳላይ እቲ ዝነበሮ ባህሪ ምፃይነት ኣብ ሂወቱ ናብ ድሕ ማሕበራዊ ናብራ ንክምለስ ብዙሕ ገድሊ ዝነበረ ክምዕረዊ ክኸውን ኣይከኣለን ክመዓረር ኣይከኣለን ሓቢርካ ትበልዖ ሓቢርካ ሰትዮ ስለዚ ነጋዶ ይኮንና ነርና ዝወፃና ካብቲ ሰራዊት እሞ ከዓ ሓቢርና ከዓ ማሕበራዊ ናብራና ብዝተፈላለዩ ንነብር እዩ ነይሩ ገሊ ተጋደልቲ እውን ንወለድ ኢሎም ነጋዶ ውልቃውያን ነጋዶ ኤርትራውያን ዘይ ኤርትራውያን ማለት ኤርትራውያን ክንሶም ግን ኤርትራውያን ባህሪ ዘይብሎም ንወለድ ኢሎም ወሲዶም ዝፀለምዎም ኣለው ስለዚ እቲ ቅልላወይ ነይሩ እቲ ግዜ ተጋደልቲ ምጥያስ በቃ ሂወት ተጋዳላይስ ኣብ ዋጋ ዕዳጋ ዝወደቁትሉ እያ ድሕሪኡ 10,000 እውን ተወዲአን
مبزحت تقدلي بجكاتي استدابي تدحن زخونو تقبل ومو فانانشال سبورت غيرهم دحن رخبه تي مبزحتي او خسر او انا بروخ مع رياك الان شعو واهن تعزان مسيو انا خسامنا زنت مسطنا وحفنا توقفنا سبب غمبر انت يدا خميدا يلو زمار نيرو المهم كان كساب كم تحجز له كنت راح زوان زقلع اي مثلا حجي اسكن ابا خنم تاع نسخه شعو مستطاع اسكا نافيكيتكا انت كيركا انا مستطاع اسكو بغطاء نشعو نشعو الومنا وتنا غير خمو خمس كوني عرفت على تشنسا ني اثيوبيا نقد جاميري شعو شرك توصل شحون تقلتات قلة ني عدي شاوا أنا مقلة قلة أنا مص ناي بوتيك نبرت قلة تمص تحرب نخون كوين أنا قرب تختم كروس لازم نبرني أبتي بيتو اللعبة خلاص لازم نبركو بشرة يتو اللعبة سوون سلازم لون قلة قرب كمال سجميرة تم ناي تقلتي إري عز نبرة خمس سنين السودان قلة أبتي بيا مس متخا وحد تقال لا يتخون أنا تو ديس بروجرام لقون تسنى حس كان حركة كاب زحات تومي تركب زحات قلة هتركب سعين كان حسب كاني سكيد حسب كاني السودان أركن يروح جزء بونترباني ذاتو قال سو بوني روات بار من أرجع سعين كان بجمل قلي كحسب كان أحتملس سلزين إثيوبيا مسمات أنا وحدة تقالتي إثيوبيا في سلز هنا تبتي نفحيلو صبو صراحة رخمنا تحاول بيرم لها أبدي شعور سلام سلزين وري بحر بيني خا أخذ حلف حر بيني أنا أشتري كوب كبيرنا يا نبرس حزان مس تقالتي نعملو تم قوم ركنا إثيوبيا تمينا من أتونا قالت أين خفلنا كان حلف كلنا ممكن يعني حلف هنا تجوزف نبرت يبلان ت تكن زمنا خبع عشرتها حمشة شه عشرة شه حيبز حني نيرت مجمرة بس إن هذا ما لسكو أنا أدي سواس مرا ما لس نير كم إن هذا ما لسكو كله هو نسرح كله هو كونتات تجميرو بس إن بعد ما كونتات سو كونتات تجميرو كلهم تقالتنا إرتاد نوركم تتعيشتي أقول قلت أبولي ستيشن أبل غربكم إركم هاوز بالأواج بمنغسي تبيوزيو أنا بشير الله شو أنا ريبورتي غيري ما قالوا سيدامني مكاب سميئتن حمسان غلا زغونو نيرم كما قال خا شغولي خا شغولي في الشخيدي أفشي الهري حدا ورحديو قال بالخون كان بلا تخيلي قال بلا تدح سلس عامت كان بلا دي سامالت دار عامش عامت بخلتش هن سلسن ايه نعاد دي سامالش نيرسا شعو نيرترا مستمالسكم من سيرترا بخميت أبدكم نصاخب وغنكا نتاقيركا نحنا هامش عامت بلا تندي دي سامالنا نيرنا احنا سلام سواتنا تقالتنا انا سنتنا احنا نزور يرنا تولو زلهم سب ورارتي اي كنان تمالي ابا شر اسسو اب دورتر تسو تقال ناي ازوا غمبار ورار حيلي ناي بعد متخينو احنا مسوينا مسسو انا تب ساعه بعد ما شعات تايسنا نبرانا خبيدنا انا خنا علي صني احنا منبر وريرنا تولو زلهم حيل تخينو مع زوركم مع زوركم نسن حيل نفتو وتازلو لنا المهم توحد السخم دقفتي اخوهم ولا ابالتنا تخوينكم تزيكونا كينا نعاهم تحرسلناكم سراويت او السراويت مدراب حيل مدراب اني شعبي اسلزي انا اين اصلوكم انا اين هرموكم انا اين مسكال محاورة سوى عالم تريوكم الله بزيز تقبل الله مقبهم اتبقى بزاف قدرته نمقبوكم لنا سلازي عارفكم تأثيركم سلام من قدي كساب زفتحت قداي مسدوب زرائي قدايكم يلامنا بيس أقر ميت مستقبرة مسنا إبادة من أقوى دوغو دنا برخ ناي كنشاهاتي كونغو ناي رواندان تعالق حساب زنا برشعو وان احنا دين سدد قليل نايم المهم بيشارشات حتي ناي سلام سمم عقب سلام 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 بغنبار انت أبو خسار عقب بلنا ني إرترا بهاقرا وقحي مسكال مستم مرخات تحاويسنا مستم بعل كونيل الود عمكو هاي زينا وروا مسعال مكيرو اللو اي يعني مساماتي محمد أبحانت مكينا
دحر اون تم ارتوان كلهم كيدوم سا تغار لا سيده خونكا مسا اخا تخيل لهمني اوكي ليه مش تمرسنا مساتنا قال نحنا خم تصبنا يكون نحنا بيرتا انا سالنا 9 4 نيروني زخنا تغادل يومكم نتسال رأى تنسأل نيرني سلز نبرني خير نبر تسأل تزين نبرني أنا أم تملس كوني عادي هل نفوتنا سدابي تهلو ولا أنت هلو أي كم لا أي متملس كوني ري جن تملسي أبدي بوس تفعله مجمع بعد شهر بعد عند رشنا من دفر أكيد والناس فحت فريمن قالوا سب سلطان نيرم قاعد هن متخم قال قال يلو إرتا متخم صبقيو عندهم تانسو وتلمعو تقال لا يلو تداريو كم زي جنة كم زي جنة حنا تعودنا هنا قولوا رعات أنا سلست واقع أنا هاجركم كنت أنا خيلة نهوا هاجركم كأحد متخيلكم قال زب فلسكاوي ذرب قرب تداريو المهم أتينا الحرب ديبو تم مرهتني جلاس كده نحنا خاء ديبو هنا أتتم تقال تتعيش سنة كده مو أبدنا حجي كذا زين برنا مالتين أتو قال ديبو مالت حجي نبي ديبو من دفر أيبت أقوى بزلا كابز غير مكان كلهم سكيرتي ما تيم قال بقى ما أنت هيلو من تزاري ويقولوا يموتنا أنا ترى بشنا مع عدم صدنا قال إن دابلنا وحنا وح عم تات سار مالت قال لنا قال يكونن واحد كذا كستا غير كا إنفورميشن يوصل نيرم تاي غير كا هم غير كا قال من ودوا تاي بلهم نيرم مقاس أصنع ودوات أبتي أسكر تينيرو بعلمني من وسينم من تايلم شتاتينيرو المهم ده شعات مع تري شو من تمعتي أزاريم ببش أنا خم لهم جزء هم بس وجوا شتاتي بيش شاتو بقول خيدو ود من حجر بيش تارو خبطة ديبا من دفرة هو وده سمعنا خابا وده سمعنا خابا وده سبق بقول خيدو بس هلا تأمن أتها قبلنا إذا حسيت يكون حكي نحن كل سبب مسكريز ببش ترى خيلنا ولا حنتي هونا ناي تاكسي ناي أوتوبس زبال حنت قرشونا هونا خلاص أتينا هفتي نيرا بس مرات قبيلاتني سبعة قم بارس لازم نبرس صانو لحنت اليوم زي نبرنا تقدر يتيا خمدي ناتي أم داش هسر نيرا شعوني وسعودي حس تكيت سل نيرا وخنا برا خفي وقلت بديها قلة قلت مسجلو تقدر لا يمخنا دوم زي مهلا وسام تقدمت يعني نيرا قلة بغيت تفسر سامعتي معتي انا سرح جميله مسابقه كونستراكشن جميله كده حتى جمرت خلي هاي اني ابصل سامعتي معتي كعرف هيك الكون هنا تو ولا على اني خدنا غير لاني فلذي صراحه هي تملسه كم ذا نسورا ذا اتخوا سورا جميله ناتي مالتي هراي مسابقه كونستراكشن سرح جميركا جي أباي كونستراكشن بمن زونني نايقل لي من برايفت نيرو شو يتعصون نايقل لي أبا أدا وإذا هانس أسباي نيرو ده أول عصرو أبا إذا ولا مرت قال ده بحالي نايقل لي من ده أول عصرو سباي نايقل لي شو عاد سكرو ناي مقبل إنسان سرح نيرو أبتا مقبل إنسان ناي عاد سكرو بس ناي مقبل أبا جميرة ب سر بي وسيلة نيرو إلى كله ب ما يتعل من جيرمان نكستاي وس بقى ترى كورس تمزج بدل الخان يروى قط أمي تمزج بنا تقالتي قال هذا تايسو كارب إنترنت داو قال قال يبلو نيرام شو تمرت ناجر من حدا قبل سنة ما تيجي مهر نير أوردي شو هو هذا تشعت مرح وسيلة نير نيسر بيكورس لكن أنا يرو دور كخا وسيلة نير بزن كلتين إيه نبأ ذاته دحرون حد عمت قتيلة نيرة سلذي صراحة سامني أنا معلتنا تخفل كوبا صراحة جميلة أنت في التالي رب دحري وبلو بلي لينكس بهالبي صفحة نيرة وبقى سرح تبقى تهابرني كون داولكو سرح ما أبتو أنت تنتهي تسرح نيرك مالتي تاي تاي أنا صراحة تكاي نيرك سرحي ديزاين كم زي أنت ديزاين ما مرح مالتي كم يقدر كاتب بلانت مرحه ولا أبي تأخمي كستاي حري خنقوله عندنا زي ناي وورد ورك سرح خاله كم زي ناي كاربين ترسرح كل بتهون بتحرك كل بتهون بتحرك ما ياوي ما ياوي عند خلو جن كل بتهون كل تيو عندنا ناي ما يا خا سرح تسرح مالتيو ما
ሆናቱ አገልግሎት ናጻ ኤምስ ስለነበረ ሽው ከ ኦጥረካ ከአይክልን በገንዘብ ሀደ ኢንጂነሪን ሐላሎ ካብ መከለኸል ነይ መንግስቲ ከፍልወተም ኮንስትራክሽንሞ ኢንጂነር ይምጹ ስለዚህ ምናጻ ይተገልግል ስለዚህ ከቁጻራ ይተገልና ሶን በቃናት ሽግር ጋለሪ እዩ ኦጥረን ዘኻለ ስለዚህ ከም ስለዚህ ሆነት አድቫንቴጅ ሀደ ሰርቬይ ይገብር ባል ዲዛይን ግለታ ተገብር ካላይ ከአምስቶም ናይ ወድ ወርክ ዝሰርሑ ናይ ፎርም ወርክ ዝሰርሑ ናይ ካርቤን ተስራሕ ካይ ምስኦም ካይ ሰርሕ ፅቡቅ ማያ ስለ ዝነበረኒ ፈቲኒ ብኡ ቀፂለ ደሞዝ እንዳወሰኩ ከይደ ድሓ ነይሩ ድሕሪኡ ቅጫ ዝበሃል ወደቅጫ ሰባ ዝሃነፀ ውድድር ናብኡ ማለት ኣነ ዝያዳ ክበካ 120 ክበካ እየ ስለ ዝበለኒ ናብኡ ይቁፀር ስለዚ ምስኡ ተወፂረ ናይ ሰለስተ ዓመት እየ ገለ ምስ ወደቅጫ ሰርሐ ኣበይ ቦታ ማለት እዩ ኣብ እሱ እውን ሕክምና ብላጆ ናይ ኣኒማልስ ክሊኒክ ስራሕ ነይሩ እታ ናይ ቀደም መድሃኒት ፍሪ ዝነበረት እየ ከያ ንሳ ካሊእ ሓዳሽ ኣብ ተትሕቲኣ ተሃኒፀ ኣሎ ንዓ ኩንትራት ወሲዱ ስለ ዝነበረ ከዓ ንምስ ስራሕ ጀሚረ ኣብኡ ከዓ ንሰለስተ ዓመት ኣብኡ በቲ ሞያ ሰሪሐ ማለት እዩ ኣብ ደብሊ ከይ ዝበሃልቲ ኩባንያ እሱውን ናይ ግሊ እዩ ክደ ነገር ዝሄበ ደጫ ደይፈለጥ የለን ፍሉጥ እዩ ሰባት ሃንጋራ ዝሃነፀ ማለት እዩ ድሕሪ ኩሉ ኩባንያታት ጠጠው ኢሉ ስለዚ ኩባንያ ጠጠው ኢሉ ነጋዳ ጠጠው ኢሉ በዓሉ ነጋዳይ በዓሉ ሃናፃይ ምስ ኮነ ንዓ ዓመት ዝኣክል ብዘይ ስራሕ ጠጠው ኢለ እስከ ብዛዕባተን ናይ ህንፃ ትካላት ጠጠው ምባል ክንዛረብ ከመይ ነይሩ እቲ ኩነታት ብከመይ ወይ ብምንታይ ምክንያት እዮም ካብ ስራሕ ጠጠው ኣቢሎምን ንፈፅሞ በደል ዶ ነይርዎኒ ኮራፕት ገይርኩም እዮም ዝብሉ ንስኻትኩም ግብሪ መንግስቲ ከምቲ ዝድላ ይከፈልኩምን ንስኻትኩም ግብሪ ክትከፍሎ ይከኣልኩምን እዮም ዝብሉ ግብሪ ግን ኩሉ ይኮነ ዘይከፈለ ኦረዲ ሰራቃይ ሰሪቁ ክኣድም እዩ ሓቂ ፖሊስ ከኣርኪቡ ክሕዝ ኣለዎ ስለዚ ናይ ሓደ ሓጢአተኛ ንኩሉ ኤርትራዊ ሓጢአተኛ ክኸውን ኣይክእልኒ ክትበልዕዋ ዝደለዩ ኣባ ጉንባሕሲ ዛገራ ይብልዋ እዩ ተረዲካ ስለዚ ኩሎም እዞም ዝብለካ ዘሎ ኢንጂነር ሰርፁ ኣባይ ገለ ዓበይቲ ዓበይቲ ኮንትራክተርስ ማራ ንኤርትራውያን ስራሕ ከፊቶም ዘንቀሳቀሶ ዝነበሩ እዮም ኣብኦም እዩ ዝነብር ነይሩ ወላ ዝተምሃረ ኣይተምሃረ እቲ ኣብ ኣገልግሎት ዝነበረ ናፃ ዝጀመረ ወላ ዶክተር ኩን ወላ ገለኹን ድሕር ኣገልግሎት ኮይን ካብ ምስ መፅኻ ምን ዋላ ኢኻ ዝሰርሕ ነርካ እታ ዘላ ዕረፍትኻ ሰሪሕኻ ስነዲኻ ገለገርካ ትኸይድ ህዝቢ ኤርትራ ሽግር ኣለዎ ብሰንኪ እዚ ዓፋን ስርዓትን ኣስገዲዱ ናብ ግላነት ዝወረደና ብናፃ ምስራሕ ምክዳም ስለዚ ንምንታይ እዩ እቲ ኮንስትራክሽን ኣቢልዎ ዓፂዎ ዘሎ ብከብድኻ ኣጥሚኻ ሒዝካ ንከብድኻ ከምትሓስብ ምግባር ጥራሕ እዩ ብዚ ክትገብሮ ምድላ እዩ ኣብ ሓደ ዓዲ ባነ ተጥፍእ ብዛዕባ ባነ ከምትሓስብ ትገብር ሓደ ሰብ ባነ ዘይፀገበ ብዛዕባ ካሊእ ክዛርብ ኣይክእልኒ ናባኻ እውን ይሓስብኒ ጉዳይ ይብሉ ጉዳይ ኣካየዳኻ ጉዳይ ፖሊሲኻ ጉዳይ ኣመራርሕኻ ዘሎ መሰለትካ ምርጫኻ ገለ ናብኡ ገፅካ ይትፅጋዕኒ ወይ ተዓፂፍካ ክትድቅስ ኣለካ ተበላ ሒዝካ ናይ ትወፅኒ ባን ተዘየለ ስለዚ ንክጥሚ ኣጥሚኻ ብከብድኻ ናይ መሓዝ ካብ ጥቕምዲ ሜላታቱ ናይ ህግደፍ ዝኽተሎ ሜላ ስርዓታዊ ሕጊ እዩ ህዝቢ እውን ኣይተረድኦን ነይሩ ምክንያቱ እቲ ህዝቢ ህዝባዊ ግንባር መን እዩ ናፅነት እንታይ እያ ህዝቢ ኤርትኻ እንታይ እዩ ኤርትኻ እንታይ እዩ እዚ ክፈላለዩ ይከኣል ህዝባዊ ግንባር ምስተኢልካዮም ገሊኦም ኤርትራ ዝመስሎም ሰባት ነይሮም ህግደፍ ማለት እንታይ ማለት እዩ ብጀኩ ሓደ ዘምፀ ናፅነት ስለዘየለ ህዝባዊ ግንባር ከምቲ ዝበልክዎ ክሻ እዩ መኪና ከዓ ህዝቢ እዩ ክሻ ኣብ ልዕሊ መኪና ንድሕሪ ፅዕንካዮ ኣብ ድሌታት ኣብፅሑት መኪና ስለዚ እቲ ሓይሊ እቲ መኪና እዩ መንኮርኩር ህዝቢ እዩ ነይሩ ስለዚ ተጠሊሙ ስለዚ ንሱ ነጋዳ እዩ ንሱ ናይ ኮንስትራክሽን ስራሕ ኣካይድ ብክባና ህንፃ ሰገንን ገደምን ገይሩ ኩሉ ሒዝዎ እቲ ዶላር ዝኾነ ኤርትራዊ ከስርሕ ተኽእሉ ብግሊ ብዙሓት ድሕር ኣለዋ ኮይኖም ተማሪፅካ ንኣብነት ሓደ 20 ኮንትራክተር ዝተለዉ ካብዞም 20 ትሕዝ ዝበለ ዋጋ ዘለዎ ኢኻ ክተስርሕ ትደሊ እንደገና ከዓ ፅቡቅ ገዛ ክትሰርሕ ትደሊ ብዶላር ኣብ ወፃእ ዘለዉ ምባዕተን ዶላር ክዳየን ኢሉ ንኩሉ ሌክራም እንዳርአየ ዘየለ ብሃገርና ዘየለ ካርታ እንዳርአየ ነቶም ናይ ወፃእ ከምዝክሰርሐልኩም
ده ولا أبونا ده ولا سريعه كسر حج تاني نام زرقه ماله تزرقه كونكريت تغيره زرقة يكرر رفعه له سلي تاي كونه ولا زوجي تقبل له يترو تحد حزب تحد حزب سجن أبوزح وتاي حز يجمر من برا يودني والحين تزود إعلان سلازي جانزم كابيو نبتن كونتراكترات قبل أن نورا جانزم نقوم كابيو سلازي تعلم ما جانزم أكيد كحد حياة المنجس مفتاري حد حياة المنجس والكاو منجسي مالتي نروحه كم زي إيه نقول كاوي كنبر زدالي إيه نروحه تزكوين خلي تاي مهمل نخل جي تاخذ زام الدنيا اللهم سيلكا توان منجسي إرترا نزل ناي بحتي ناي هنسات الكالات أتوزو بلالو نورا وان مستي ناي عدنا تكال نمهنات زقبر زنبري استزامة دخوين نسمعني هو سألوه حجي مئتاني نفس مزي ناي لا لا أبقى أبكالي حجي أنا أقرك أنا وعليك عريل كذا تأخذ عريل أوكي سنة يسو سنة بقى سنة لك ناي هنسا برايبت مستعاطوي سنة مسيو سنة تحت قرط زي سرحة ناي ساوث أفريقيا خوب بناي سو ناي كونستراكشن كونستراكشن سجن حجي مسو سرح له مالك سجن مسو سرح له سلازي كواد أدري له مسيو سنة ناي أفريقيا ناي ساوث أفريقيا لكوب بناي ناي كل تسباتيو أو عالم تفلت نزل خبيو أو أفريقيا العسل سان قلمتات فوريكا سرحيو سلازي فلوتيو حجزي يوم ماني أول أدير نسالة من هو أنت الكاني توانا أنت أونرز دخونة وأنا كندا تعدنا نسي أول أدير على درجة نزي سنة بحال كوباني خو خيلو خو عوض كيلو حزوه مالتي سلازي أبي أرتا متي خا مشارق تدري تي سنة وهنا تو حل سبات كم زي كيلن مان باور كم زي كيلن ماشين قلنا متى دول هالكنا جزي هالكنا بجت هالكلو تماثل بعلي دجوز أو تي نايل أميراتها تقلة تقلة جن كتحقق جز أبتي ماشينري كستاي سلسلة لي أجاري تو بين زوجي خا بين زقدم سجن كأ سلسلة نبر أنكو أو عدنا تخلي فرق بتعز سلسلة نبر نعمسه سلسلة مسو متسارع له أنا مسانو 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 لا يا خسانو مالتكو تي مزنعة غربي مسو مزنعة غربي مس قبل خندزي والكل خمسة يلو أبزي يلو مس بله ني نيفسان زيادة هالك خجبر زيادة انبست خجبر زدف وي زفلتي أكالي ولا أبو أم يقول سلزي بخمسي سنة ما ينتي شو عت عامل سرحين عشر سنين ثلاث عامل سرحين سنة جن لك عب تسعة كل تشحن شو عت تاني يميرو كل تشحن كل تشحن شدشن إيه سلزي كل تشحن شدشن نحد عامل في الليل وسلزي أجوا زدامو دامو جاسكو مع الدي حليمو أنا نقالسين أنا نقالس نيران نسوقن أبسلطان كم أصل حلمي له حسبوا زنا بره حلمي تاتنا نوح وانات زد عم أنا عم تاتزول حلمي كونا له سي وتي عندي كل سلة ذي كلام بره مسكن مسا سعر نيرو العلي سكن حيال زخونة كونستراكشن نيرو مم أبي إرتا على إنجينير سورس نيرو أبي كونتراكتور ماشينات دلوا مم دولي كان نيرو أبي سوا زهنا زي جزية خمان جزية كواليتي نسبة عم حيال هذا نوري ساكن كان حاجة سراويت بسراويت سراي بدون زي دم سراي نيجاتيف نيجاتيف كويد خد الله ماشي نرز زور تروحيو تعال خط رح خاخ تعال خط رح خاخ تلزي قبات هاي مو قباتي كالي ما بقنا حاجة اللي بدهم تسأل الله ترى سبوا حجي بوجن كا تناي هنت أخبرني هذا تطوم سبلو أنت غير كا أم تاي سرح غير كا أو تي كوبانة تاتي مسبرو خمس دول كوها ده طبعا مسبرو أنا خلنا الأسر أسيرو كابتن أسر بيت بواحد من سلطات هادن من السودان هاديون يتبيا بس أسدد إيه تعد إن مررت كده قبل بس مرتها مرت ده وسقط كده أنا يبان نحط خمس دول كوها تسريع خا تحضر سرح يلن كج أو جوار لو سرح زلمة ده سب سريع خنا بريز اللي إرتها وسركي أيد اللنيو سركونا يناتنيو سرحت كفتو اللي مخالط راح نسرح سرح خفيت كأخذ ما حد رزق مخالونيكو ما خلى ما أصلا نير ولا بزلو نسرعة نخلو نبتانا تي كم تزيد زجورة تارجت نيجو توا تارجت أو الكسبات بمكياد عفين كاب محس كم تزور الكوها أبايون كم و ماشي كاب سيز بيرتا سفلا يخلوني ختم لني كسر خلونوني أكل لني لازم نب كوبانا نتأسجن إيه ده هبه هناتو
تها إدكها ما هي بعد بتروح يسرح نيلو أقول قلت بتروح الناس راح خلوا نأخذ دمس قدرة كي كلني أنا تتعي ساتقال لا إيه بقتها أو تدرنا أتون تري دمس كروح خبزي سلاز خنة سرح يلا سرح سرح سب سبي نحن تزوان نحن كوين حدا كم دلتي زقبل أول حتى نيتو ودحوا حتى ترفع يتركونها سلازي أنا نبتي كوبانا حتى أسكن بس حتى كده دوكمنتي نايسر حلم داي تمرتي حربيني نتاي قلة غيري أتو تمر على سنة نقول له بقى طوابلني أما ترى شان تسفى وراجي أختي ليه أتي لا دبالي نيرن تأتي لا مشي سلول حسب سلخون حسب قلة سخير لا تورك حسيتي ما أي من حداري سو تأتي وراجي زلو أتي لا دبال لكن هذا سكنت على تي وراجي تسفى وراجي زلوه تأتي أتي لا له بقى أنا وراجي خاطر لأني لا حسب كنت أتي تفلني نقول مرسي تا صحفي تاي تتوقع نيا بعند قدو حد دفي أتي أنا تاي كون كايل نشرح دلي تاي ما يالك خمسة خمسة مو زما يا هذي سلزلة كان إحنا واحد يقول زب زلنا بقول قلتنا نسرح ونع هذا خون مسرت في كده زلنا 220 قال نمعلتي سرح مو نحن ناس واحد يو قلب لني أنا كمية قال إنه سيح ويعمر تمال إنت عيني ريك وأنا دقيس تمال كنت قاعد على عيني راني تمال كنت رح يأتي عيني ري بس خط بين لا حسيب فلتن ما بوليتك أنا قريك هذي فلذي تمال 220 سرح نيرة لومي بحمسة بالساخ أزر مهاري عيدنا أنني فلذي سوونا كرخواني فلذي كاتلوني ولو حري أوكي يلونا بتاعت حفي السدني تحرقون دي من ملاسيو سب بسبب يمزأتو يبلان بلوخاز أنا حب تدخل لن سايتها تالو بتسايتها تكركا تحتت بيت سب زلو تراح يداتو تمرت هالو هالو تمكرو هالو هالو بطعم شقريو المهم نزخن دي كيش الشهو سبيتهون تنس لازم نبرت شقيران يعني صوب دوم زخفل أنس لازم نبرة دحان زخنة كراي زخفل أمنا جرمني تخارين يعني مخ جزاو توني لنا مشان هم شبيه سنة زكارة لذي عقل صبني المهم بقى سوسن هم شن كسر كان يعني آخر حمسة يعني خفلني حرايلي نب أبايت سنكلان زبهر نيروز هنات أب كبابي تشترو نشتي تشترو في تكلها بدحري أو أبايت سنكلان هنات نيرو أو يمد مالتي أزي أبايت سنكلان يا تو بسر بعين حدا بسر بعين سرح كاننا بكار بنتنا نسرح كيل بسر بعين لون أقول بلاش تدر لي رمي سرح يبلم ولا حنتي سرحني سلزي دموس سلزي يقول لهم كا يلا انت خستك سر الحين يلا طبعا لهم يقول جن يحيش بس تجي سرح تسرح بقى أبتي في الرئة من تايكل لوني سيلك هذي ما قتال سبات مبال تجي كينا ما زعما مو هنا برا ابو شتي كل تعمل تكسر راح تودا زقبا همش عم توصل ده خاب غرمك شوار كشنه شاور حنت كلاس اذا اختها نزيا حدثت همش ميت غدا دي قال تفايلو 400 دي 300 تسريح همش عمت غير له بلاك ابا سريحه ابا مسرحه ده مسرح اخو دحر توديو غلط مبلس لزي الا مهدم سلازي الا او ننبر جحيو نغرسات سرح سلازلو نغرسات يبلوني هجو نغرسات كسدن هلو حررت لزونه زيد اليوم سبات يوم سدو ثم راتي بقى او تبسي لهم سدو غرسات نور حز حسوني عمت غير غرسات غرسات تبعي انت بروجكت حق بنيرو غرسات لي وحجي ديغا عبي ديغا سان زي وبعدنا كوبان هنس سكن يسرحو شي كوبان هنس سكن سراويت الله أقول قلت مارسي أقول قلت مسوي ده نب بمويا مويا تاني زخون زغوت صاري ماشينري خون ناي نجاري خون زخون عينة نهين ساسنة خلاص زلوا أو إذا مدة تمديو توسخي كاب ها سراوي تونا مسو حجوزو إعمالتي سلذي قرصت ما لي وحجيو كاب تسني من قدي من حجر غير كم سخا ني سقام تعطيف كا زركب قلا قول كابتي قوتها تن المسأ روا زتقالي وحجيو
دیگا ایو زعابی دیگا استهانی از اون لیو سلزی بناز اگر بس استهان تیو ما یعقیر الله تمایت از حزوجن ابت حدران ایت ماجن ایلان ما یک حزوج ایلام بقول بس سبن بمشینری حیلی سلزی ابزی آنم خمین لخینا اب کال ای سال ساید بهالو کال ای کدام کال ای سال ساید بهالو تی امّن گفته گو تعزوا امّن گفته گو خاطرو نعات عزوا سلسته کبوهنا گو است عزوا حتی سلسیت بخون کریتات سرحنیرا نرگا اربعه میت میتره آخر تگونه ای تگو هجی بخون کریت هدش دشت میتره بدحری نیت حمد تدردیر لو بدحری نت نای کنکریت سرحن مسرح مزه نعم سود أنا بالكاي بالكاي نعم بالكاي من مالي وحش رهنا ما عاد بجيت فسيسو جن اتمايك ساب حجي ما نم زخنا ولا نشتى تخن كوخت في رأيك قالت عريس بالكاي بالكاي كأخب ألوبو ني معرب سمينا معرب أتي خايم مالي وحش كأو سريان يرنا دهري وبشا سجن مس بشا سلسة سبعة كنت راس لزو سرتي أنا إني بشا دخيت كنترات رخيبة نبيش آتي ناكلت شحن شدشان مالتي لذي كاب كلتا شحن شدشان كساب دي المرز أخو اللو كلتا شحن أسرتن يا ورحي شدشا كابي مزيه